سلام وسناي زخبركم تخطاتلتي إريتريان ميديا نيتورك. سلام تنا بمقدم زينا نقرب لكم فلما أرستاتو. بمخنيات تنبل مبل عسران شعتان عمت ناصنة إرترا ملختي يوهانا مرحت هاجرات المنجستات يقتل الله. أبنوس زوبا صنعفة مايك عطات نمفواس وفراتاتي كايد الله. حزب تجراي بهو حتى دفافيو أبجيتشت كي شمم تنقع خجبر محسن تقريبه. صنعت عنا قبتي أب حادقة كي أتو تسجيو. زرزرو. بمخنيات تنبل مبل عسران شعتان عمت ناصنة إرترا مرحتي السودان كويت سربيان ليبيان نايو هانا ملخت سديدهم أبون برلالو بايتو السودان جنرال عبد الفاتح البرهان أمير كويت شيخ صباح الأحمد الجابر بريزيدنت ريبابليك سربيا ألكسندر بوتشيتشن بريزيدنت منجستي هاجراوس من ليبيا فايز مصطفى السراجن بسمومن بسم منجستاتو من هزبتاتو من أبسرد وملغتي نبريزيدنت إسياس أفوركي ملوت عنا نإرترا دما سلامن بلتسقلنا نتمنيهم توم مرحتي أسعيبهم كلتاوي زمدنا المتحقق غازن لممعبالن نمدنفعن كم سرحو الرقاقيتهم أقدمون نقول سعودية سلمان بن عبد العزيز وراس عرات محمد بن سلمان بريزيدنت ريبابليك جبتي عبد الفاتح السيسي بريزيدنت ريبابليك كوريا مون جا إن بريزيدنت تركي ريسيب طيب إردوغان قدم منستر إثيوبيا دكتور أبي أحمد بريزيدنت حبرات منقسات أمريكا دونالد ترامب كمون مرحتي فدريشن سويس شويدن ريبابليك سريلانكا ريبابليك روسيا فدريشن سويس شويدن ريبابليك سريلانكان ريبابليك روسيان بريزيدنت زباويت ريبابليك تشاينا شي جين بينغ بريزيدنت ريبابليك كينيا أورو كينياتا بريزيدنت ريبابليك هندي رام نات كوفيندن أبومبر كوميشن حبرات أفريقيا موسى فيكي محمد بريزيدنت فدرالويت ديموكراسيويت ريبابليك إثيوبيا سهلة ورق زودي بريزيدنت ريبابليك غيني بروفيسور ألفا كوندي بريزيدنت أذربيجان إلهام علييفن بريزيدنت إيطاليا سيرجيو ماتاريلا نايوهانا ملختي مسدادهم يذكر إرترا بزحلف عسران شعتان ناي ناصنة عمتات أب مدبات كتابت عبيت عوتات كم ستوغانات صفت أب منيسترة عنا حلافي هاجراوي مدبات كتابت أتو تيدروس يحدقوم مسيرين أب زكا يدوك على محتت قليسهم أب شعن شعتان ميتن تسعان حدن زوهاب زنبرا عينتات كتابت شدشته شفنا أب تحتي حدا عمد زعد ميوم حسانات دما تسعان 400 تراي كم زنبرا زقلس أتو تيدروس كاب كل تشحن كلتن كساب كل تشحن 19 ببوانون ككما قدا سنتون توسختي مدبات كتابت بمتتتاو عينتات كتابت ناب 13 شفنا الدما بأستات حد الشحميتاوي تكبيلو 9 كم زبطحه بزرزر قليصوم كتابت صرا رخصي صلام كبدي مالت هيباتايتس بي اب كل تشحن كلتن كتابت صرا انفلونزا عينت بي اب كل تشحن شومنتن كتابت صرا روتا فيروسن صرا نموكوكال بكتيريان اب كل تشحن 15 كتابت صرا روبيلا اب كل تشحن 18 كتابت صرا حمامان قدما اب كل تشحن 19 كم تاعتاتو اتو تيدروس تقيسو زي مستيك ادميو كسرحلو صنحه تدميرو اب موحس عنا زيغاتات بحفشا تعنا ديتاتن حصاناتن دما بفلاي عبي استواصو كم زغبره غليصوم منجستي إرترا نخطابت كم مسالي زسر حلو زبلاتو تيدروس دمرق حيتات نايت تمزجيبو زلعوات نقحات هزبي منجستي نتعنا زهبو العول اتكرو كتابت اب ملا حجر نمبصح زكايد صعرتات استراتيجيات منيسرة عنان كالوتن كم زتقلل ابريهم بسرع نتحتي حدا عمد زوهاب كتابتن ببوانو زي تكبر حجرا وفري كتابتن بزي كاتياب زيغاتات زفترو مدلاب عقمي تصورنت نتحمامات اب تكالات عنا زفترو تصعنو كغدلو كم زخاله بمتكاس دما اب مدبات كتابت تمزجيبو زلو غسغاس بمنصر متن موت كلك عنكلو اب شحن 991 تتحمشته كاب زعد 111 حصانات اتو 253 يموتو كم زنبرو ازي اهازي اب كل تشحن 10 ناب 4 كم زورده غليصوم كمر ايا نيزي اب مدبات كتابت استمزجب عبعوت إرترا اب كل تشحن شمنتن لعل 95 تشفن بمبصحه اب كل تشحن 15 دما بمحضران مبصحن كتابت نعلم لخوي شلمات كم زبقعت اتو تيدروس بتوسخي افليتوم
ኣብዚ ሒዝናዮ ዘለና ቀዳማይ ርብዒ ዓመት 2020 ትዝለዓለ ኣተኩሮ ኣብ ምክልኻል ለበዳ ኮሮና ቫይረስ እኳ እንተጸንሐ መደባት ክታበት ወፂኦም ዘለዉ መምርሒታት ብዘማልአ መገዲ ኣብ ኩለን ዞባታት ይቕጽል ከም ዘሎ ድማ ሓቢሮም። ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ ህዝቢ ዓዲ ጣል እምባላኻ ብማሽነር ተሓጊዙ ፍግረ መሬት ንምክልኻልን ትሕተ ባይታዊ ማይ ንምህብታምን ዝዓለመ ወፈራታት የሰላስል ኣሎ። ቀንዲ ዕላማ ናይቲ ስራሕ ከባቢ ምርጋን ምንጭ ማይ መደበር ፈልሲ ምህብታምን ምዃኑ ነቲ ስራሕ ዝመርሑ ዘለዉ ሞያውያን ገሊፆም። ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ዝሓለፈ ዓመታት ዘካየድዎ ተመሳሳሊ ንጥፈታት ጽቡቕ ውፅኢት ስለ ዝረኸብሉ ብዝበለጸ ክደፍእሉ ከም ተተባብዑ ገሊፆም። ዓዲ ጣል እምባላኻ ኣብ ምምሕዳር ከባቢ ዓዲ በጊዕ ትጥርነፍ ኮይና ካብ ከተማ ሰንዓፈ ንሸነኽ ደቡባዊ ምብራቕ ትርከብ። ኣብ ንኡስ ዞባ ፈሮ ምምሕዳራት ከባቢ ሮብሮብያ ማልካን ሩባ ሓዳስን ኣብ ልምዓት ጀራዲን ዝነጥፉ ዘለዉ ኣብነታውያን ኣልማዕቲ በብእዋኑ ተመክሮ እናደለቡ ውሽጣዊ ጠለባት ንኡስ ዞባ ብምምላእ ኪኑ ክጥምቱ ጀሚሮም ምህላዎም ገሊፆም። ንሳቶም ኣብ ዝሃቦ ሓበሬታ ዛራን ሞተርን ተጠቒሞም ዝተፈላለየ ዓይነታት ኣሕምልትን ፍረታትን እናልምዑ ጸማ ጻዕሮም ይሓፍሱ ከም ዘለዉ ጠቒሶም ምህርቶም ካብ ከባቢኦም ሓሊፉ ናብ ዕዳጋታት ፈሮ ባፅዕን ገልዓሎን ይሰዱ ምህላዎም ኣፍሊጦም። ብምጡን ደረጃ ተምርን ኣራንሽን ከልምዑ ጀሚሮም ምህላዎም ዝገለጹቶም ኣልማዕቲ ወጻኢታቶም ንምንካይ ኣብ መጻኢ ጸሓያዊ ጸዓት ንምትእትታው መደብ ከም ዘለዎም ገሊፆም። በሚኒስትሪ ሕርሻ ዝወሃቦም ሞያዊ ምኽሪ ኣብ ምምዕባል ዘሰላስልዎ ንጥፈታት ዓብዪ ኣበርክቶ ከም ዘለዎ ብምግላጽ ድማ ቀረብ ምሩፅ ዘርእን ጸረ ባልዕ መድሃኒትን ከውሕሰሎም ተላብዮም። ናብ ዜናታት ወጻኢ ክንሰገር። ህዝቢ ትግራይ ብሓፈሻ መንስያት ካብ ብፍላይ ብናይ ህወሓት ዓጀውጀው ፖለቲካ ተደፋፊኡ ምስ ኣሕዋቱ ኢትዮጵያውያን ኣብ ግጭት ከይሽመም ዘድሊ ጥንቃቐ ክገብር ከም ዝግባእ ኣባል መሪሕነት ህወሓት ነበር ኣቶ ሚልዮን ኣብርሃ ተሓሳሲቦም። ንሱ ምስ ኣገልግሎት ዜና ኢትዮጵያ ኣብ ዘካየዶ ቃለ መጠይቕ ህወሓት ኣብዚ እዋን ብዝገብሮ ዘሎ ጎስጓስ መንስያት ትግራይ ኣብ ክንዲ ንሕውነትን ልምዓትን ንኹናት ንኽዳለዉ ይድርኾም ምህላው በትሪ ወቒሶም። ንሱ ብተወሳኺ ህወሓት ጸገማት ብሓይል እምበር ብልዝብ ናይ ምፍታሕ ባህሪ ከም ዘይብሉ ጠቒሱ ምስ ናቱ ዘይተሰማማዕ ፍሉይ ሓሳብ ከም ዘይቅበል ኣረጋጊጾም። ኣቶ ሚልዮን ህዝብን ሰልፍን ሓደ ክኾኑ ከም ዘይክእሉ ብምጥቃስ ድማ ህዝቢ ኢትዮጵያ ንህዝቢ ትግራይ ካብ ህወሓት ፈልዩ ክሪኦ ኣዘኻኺሮም። ኣብ ኢትዮጵያ ምስ ፍሕፋሕ ኮሮና ቫይረስ ሕጂውን ኣሻቓሊ ኮይኑ ከም ዘሎ ኣብ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ሓላፊ ሰክሪታርያት ፕረስ ኣቶ ንጉሰ ጥላሁን ገሊፆም። ንሱ ነዚ ዝገለጸ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት 46 ሓድሽ መልከፍትን ሞት ሓደ ሰብን ኣብ ዘጋጠመሉ እዋን እዩ። ኣቶ ጥላሁን ለበዳ ኮሮና ቫይረስ ካብ ግዜ ናብ ግዜ እናወሰኸ ይኸይድ ምህላው ብምጥቃስ ብፍላይ ኣብ ዝሓለፈ 2 ሰሙን እቲ ቁፅሪ ብዘሰክፍ ኩነታት ከም ዝዓበየ ገሊፆም። ቀንዲ ምስፍሕፋሕ ኮሮና ቫይረስ ክኾኑ ካብ ዝኽእሉ ቦታታት ዕዳጋ፣ ኣብያተ ጸሎትን መጓዓዝያን ብምዃኖም ድማ ህዝቢ ዘድሊ ጥንቃቐ ክገብር ተሓሳሲቦም። ክሳብ ሕጂ ኣብ ኢትዮጵያ ብዝሒ ብኮሮና ቫይረስ ተለኽፉ ሰባት 700 ክኸውን እንከሎ በቲ ሕማም ዝሞቱ ድማ 6 ከም ዝበፅሐ ሚኒስትሪ ጥዕና እታ ሃገር ኣመልኪቱሎም። ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ግብፂ 3 ሓካይም ብለበዳ ኮሮና ቫይረስ ድሕሪ ምማቶም ስርዓተ ጥዕና እታ ሃገር ኣብ ሓደጋ ከይኣቱ ስጋት ከም ዘለዎ ማሕበር ሓካይም እታ ሃገር ገሊፆም። ብዘይካቶም ዝሞቱ 3 ሓካይም ካልኦት ልዕሊ 300 ሓካይም ብኮሮና ቫይረስ ምልካፎም ዘተሓሳሰቦ መንግስቲ ግብፂ ድማ እቲ ጉዳይ መርመራ ክግበረሉ ትእዛዝ ኣመሓላሊፉሎም። ጠንቂ መልከፍትን ሞትን ናይቶም ሓካይም እኹል መሳርሒ ሕክምና ካብ ዘይምርካብ ዝነቐለ ምዃኑ እዩ ዝግለጽ። ኣብ ኣፍሪካ ድሕሪ ደቡብ ኣፍሪካ ብኻልኣይ ደረጃ ብትስራዕ ግብፂ ብኮሮና ቫይረስ ተለኽፉ ሰባት ልዕሊ 17,000 ክኸውን እንከሎ ብዝሒ ምውታት ድማ ኣስታት 800 በፂሕሎም። ኣብ ሊብያ ሞንጎቲ ሃገራዊ ተፈላጥነት ዘለዎ ብፋይዝ ስራጅ ዝምራሕ መንግስትን ብጀነራል ከሊፋ ሓፍተር ዝምራሕ ተቃዋሚውን ዝካየድ ዘሎ ኩናት ምትእትታው ናይ ደገ ሓይልታት ይተሓላለኽ ምህላው ንኩነታት ሃገር ዝከታተሉ ወገናት ገሊፆም። ብፍላይ ኣብ ከባቢ ርእሰ ከተማ ትሪፖሊ ዝካየድ ዘሎ ኩናት ምትእትታው ናይ ደገ ሓይልታት ጎሊሑ ይርአ ምህላው ድማ እቶም ተዓዘብቲ በተወሳኺ ይገልጾም። ሃገራዊ ዕርቂ ዝተሰመየ መንግስቲ ትሪፖሊ ናይ ቱርክ ደገፍ ዘለዎ ክኸውን እንከሎ ጀነራል ሓፍታር ድማ ብሩስያ ይድገፍ ምህላው ይዝንካር። እዚ ብውክልና ዝካየድ ኩናት ከዓ ነታ ሃገር ክትወፁ ኣብ ዘይትኽእል ዓዘቕቲ ከይሸማ ስጋት ፈጢሩሎም። ኣብ መወዳእታ ስፔን ብሰንኪ ኮሮና ቫይረስ ንዝሞቱ ዜጋታታ ንምዝካር 10 ናይ ሓዘን መዓልትታት ኣዊጃ።
ካብቲ ካብ 27 ግንቦት ጀምረ ናይ ሓዘን መዓልታት ባንዴራታት ሃገር ኣብ ፍርቂ ከተንበልብል ምዃና ተገሊጾም ኣብ ስፔን ብለበዳ ኮሮና ቫይረስ ናይ ዝሞቱ ሰባት ብዝሒ ኣስታት 28,000 ክኸውን እንከሎ ብዝሒ ዝተለኽፉ ድማ ኣስታት 60,000 ከም ዝበፅሐ ጸብጻባት የመልክቶም ለበዳ ኮሮና ቫይረስ ሙሉእ ብምሉእ ኣብ ቁጥጥር ንምውዓል ክሳብ 5 ዓመት ክወስድ ከም ዝኽእል ዓለማዊ ውድብ ጥዕና ይገለጽ ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ዜና ቅድሚ ምፍጻም ኣርስታቶም بمخنيات تنبل مبل 29 عمت ناصرነት ኤርትራ መልእኽቲ ዮሃና መራሕቲ ሃገራትን መንግስታትን ይቕጽል ኣሎ ኣብ ንስ ዞባ ሰንዓፈ ማይ ቅዖታት ንምፍዋስ ወፈራታት ይካየድ ኣሎ ህዝቢ ትግራይ ብህወሓት ተደፋፊዩ ኣብ ግጭት ከይሽመም ጥንቃቐ ክገብር ምሕፅን ተቐሪቡ ስርዓተ ጥዕና ግብፂ ኣብ ሓደጋ ከይኣቱ ተሰጊዩ